دوستو، السلام علیکم۔ اے اڄ دا دور چلدا پئے غریبی دا، جو بے نظیر والے پیسے غریبیں کوں نہیں ملدے پئے، ہن غریبیں دا حق ہے۔ غریبیں دا حق نہ کھاؤ، زمیندار کھاندے پن، ݙیندے پیو زمینداریں کوں ڄاݨ سنڄاݨ کر تے، سمجھے؟ بھلا اڄ غریب کوں ٹر تے ݙیکھو، بھلی غریب کیڑھے حال اچ ہے۔ محتاج ہن، او ٻیٹھن چا شودا، جنہیں گھر تے بندے کائنی، او ٻیٹھن تے شودے۔ او کیا کرن؟ جنہاں نہ محنت ہے، نہ مزدوری ہے۔ تساں اے حال جیڑھا بیماری دا حال فیض کھنڈائی کھڑو، اے شودے نہ مزدوری کرن تے، نہ کئی ڳالھ کرن تے۔ ہݨ ہنیں دا ٹر تے حق ݙیو، گھر ٻہہ تے۔ اے نہ بھلی حکومت کوں آکھو، آپ ٹر تے آون، ݙیون۔ اے نہ بھلی غریب رووے ٻیٹھا، چنڳا بھلا گھن تے گھر ونڄ ٻہے۔ جیں کنے چار آنے ہن پئے، غریب شودا رل ڳیا۔ چار آنے ہن پئے، پیسے ہنیں کوں ملدے پن۔ زمیناں ہنیں جان، پیسے ہنیں کوں ملدے پن۔ سمجھے سئیں؟ اساݙے کئی ڳالھ نہیں سݨدے غریب دی۔ اساں اونویں محنت مزدوری اونویں بند کرا ݙتے وے، جیڑھا کجھ ہے سیل بند کر ݙتے وے، بیماری دے لحاظ کروں۔ ایسی کلورا بیماری، ایسی وائرس دی بیماری ہے، کھاوݨ پیوݨ بند ہے، کیا کروں، کن تے ونڄوں؟ ساݙا ایہو مجبوری ہے، سوچ تے ݙیکھو، بھالو تے غریبیں کوں ݙیو۔ اللہ تعالیٰ تہاݙے کوں ڈھیر ݙیسی، صبر ݙیسی، اللہ تعالیٰ تہاکوں ڈھیر ݙیوے۔ جزائے خیر۔ ایہو پیغام وزیر اعظم عمران خان ݙو پہنچا ݙیو۔ سمجھے سئیں؟ اساں غریب ایندا حق ادا کرے۔ ایہو پیغام اساݙا او اتلے ہی حکمران تے پہنچا ݙیو۔ جو بھلی اے جیڑھا چلدا پئے، اے سارے او ہر چیز پہنچا ݙیو۔ بھلی حالانکہ ہنیں کوں پتہ لڳے، بھلی اے غریب پٹیندے ودن۔ شہنشاہ جیڑھے غریب ہن زمینے والے، او گھندے پن۔ اے برائے مہربانی کر تے اے اتے حکمران تئیں، بادشاہ تئیں اے پیغام پہنچا ݙیو۔ ہاں، ایسے عمران خان تئیں اے پیغام پہنچا ݙیو۔ اے غریبیں دا حق ہے جیڑھا نا کھادی ویندن زمیندار۔ اے غریبیں دا حق ہے جیڑھا نا ٹر تے غریبیں کوں سنڄاݨ کر تے ݙیو۔ حکمران ہن سارے، سارے ہی تے ویڈیو نے جو کجھ نے، بادشاہ نے جو کجھ، وزیر نے، مشیر نے، سارے ہنیں ݙو پہنچا ݙیو۔ برائے مہربانی کر تے اساں غریب ہوں، اساݙی ڳالھ پچھوں تے نہ ولا ہے، نہ کوئی ڳالھ مکا ہے۔ بھلی بات آکھو غریب اے گھنی میں لوڑ ماری ٻیٹھے۔ ٹر تے پچا ہے، جو کجھ جو ہن ہتھ ٻدھی ٻیٹھوں، اساݙی ڳالھ اے ضرور، ضرور، ضرور سݨا ہے۔ اے غریب بندے ہوں، اساں رڑھ دے ٻنے تے ٻیٹھوں، رڑھ کپیندے ٻیٹھوں، اساں کوں باقی خرچہ نہیں ملدا۔ باقی چار اٹھ غریبیں کوں ݙیو۔ اساں کئی ٻیا کو ٻالیں دا خرچہ، پاݨی، اے ٻا، او ٻا، سبزی ترکاری سارا کجھ گھن سڳوں۔ اساں رڑھ کپ تے تازی چھنڈک پھوک تے تازی ٹھولا پڑوپی کھڑ تے او پیندے ٻیٹھوں۔ مل تے کپیندے ٻیٹھوں، مل تے والا مزدوری تازی، جیڑھی کجھ ملدی پئی ہے، اساں او ٻالیں گزران کیتی کھڑوں تازی۔ برائے مہربانی کر تے اساݙی امداد کرو۔ شکریہ۔